continue mes élèves la page 47 ياك la leçon du grammaire. عندنا les objectifs de cette leçon. شنو هما الأهداف ديال هاد الدرس هذا؟ reconnaître dans une phrase les groupes de mots essentiels. ياك نعرفوا ولا نتعرفوا على في شي جملة نتعرفوا على الكلمات الأساسية اللي ما يمكنش نزيدو نحيدو منها ياك. savoir réduire une phrase étendue ونعرفوا كيفاش نقلصوا ولا نصغروا من الحجم ديال واحد لافراز اللي كتكون étendue يعني متوسعه بزاف فيها بزاف د المعلومات. خصنا نعرفوا كيفاش نقلصوا منها ونحتفظوا غير بالاسونسيال غير بالاساسي. savoir faire l'expansion d'une phrase minimale والعكس ونعرفوا نتوسعوا ونenrichir une phrase minimale. d'accord. يلا نبداو بالسؤال الاول نشوفوا شنو فيه. قالك هنا réduire les phrases en supprimant le plus de compléments possible. هذا هو الهدف الاول احنا غادي نتعرفوا عليه دابا، هو اننا نقلصوا واحد الجمله كي étendue. هيا savoir réduire une phrase étendue. دابا حنا عاطينا دي phrases étendues وحنا خصنا نردوهم minimal. شنو دايرين هنا؟ demain ils prendront l'avion pour aller à Ouarzazate. غدا سيقلون الطائرة للذهاب إلى ورزازات. غدا غادي يشدوا الطيارة، غادي يركبوا في الطيارة باش غيمشيو لورزازات. شنو عندنا حنا شي حوايج اللي عندنا دي كومبليمون غير زايدين بحال دوما، هذا كومبليمون سيركونستانسيال دو طون يعني الزمان فوقاش غيمشيو غدا. ils prendront l'avion غياخدوا الطيارة. pourquoi pour aller à Ouarzazate. هذا لو بوت ياك. pour aller à Ouarzazate تاهي غنحيدوا هاد الكومبليمون هذا السيركونستانسيال دو طون نقدروا نستغناو عليه ونحيدوا لو بوت غنخليو ils prendront l'avion. هادو ما نقدروش نزيدو نحيدو منهم شي حاجه. لو سوجي ضروري خصو يكون، لو فيرب ضروري خصو يكون، وهذا لافيون. الا درنا غير ils prendront ما غاديش يكون عندنا ان سونس في لا فراز، ما غاديش نعرفوا شنو خداو، واش الطياره واش لا فواتور واش لو تران ياك. ولكن ملي كتقول لافيون صافي كيكمل لو سونس. داكوغ غنخليو ils prendront l'avion صافي نكتبوها ils prendront في الفيتور لحقاش demain ils prendront l'avion صافي. احنا دابا رجعناها une phrase minimale. La phrase B. Tous les jeudis après l'école nous partons à la campagne. يعني كل خميس من بعد ما كنخرجوا من المدرسه كنمشيو لا كومباني كنمشيو للباديه. حتى هنايا شنو غادي نخليو السوجي والفيرب والكومبليمون. داكوغ غادي نحيدو tous les jeudis نقدروا نحيدوها. après l'école تاهي تقدر تحيد. غادي نخليو nous partons à la campagne صافي. نقدروا هذا غنحيدو هذا غنحيدو. هذا tous les jeudis حتى هو لو طون. après l'école هذا غير بحال دابا كيزيد زعما يعطينا بلوس دانفورماسيون فوقاش. داكوغ حتى هو لو طون après tous les jeudis après l'école nous partons à la campagne. غنخليو غير nous partons à la campagne صافي. nous يعني غنمشيو للباديه. Compagnie. Hier, les enfants ont fait leurs valises pour partir en colonie de vacances. البارح الأطفال جمعوا الفاليزات ديالهم باش يمشيو في مخيم العطلة. ياك شنو غادي نخليو les enfants ont fait leurs valises صافي. هذه c'est une phrase essentielle. أطفال داروا الفاليزات ديالهم جمعوا الحقائب ديالهم. غنحيدو hier كيورينا لو طون فوقاش pour partir en colonie de vacances. d'accord. غنخليو les enfants ont fait leurs valises ياك. les enfants ont fait leurs valises. كنخليو غير ضروري اللي ما يمكنش نحيدوه باش كيبقى لنا باش كتبقى لنا الجمله عندها واحد لو سونس. هنا ajoute des groupes
des groupes compléments pour former des phrases étendues. هنايا غادي نزيدو حنا بطلبوا منا حنا نوسعوا في الجملة ياك. شنو دايرنا هنا les oiseaux chantent. هذه c'est une phrase minimale. حنا غنرجعوها une phrase étendue. غنزيدو فيها des éléments باش تولي plus riche d'informations. les oiseaux chantent. الطيور تغني. شنو غادي نديرو؟ نقدروا نديرو لو طون لو ليو ياك باش كتولي لنا واحد الجمله لي انريشي. غادي ندير انا chaque jour ياك chaque jour يعني كل يوم les oiseaux ياك chaque jour les oiseaux chantent فين؟ غادي ندير dans le jardin. غندير le lieu dans le jardin de notre voisin. شتي غنزيد لها plus d'informations باش تولي plus précise. chaque jour les oiseaux chantent فين dans le jardin de notre voisin في الحديقة ديال جارنا ياك. se rend à son travail. بابا مشى رجع الخدمة ديالو. غادي نديرو بابا ياك se rend à son travail ياك à 8h du matin. غادي نديرو الوقيته فوقاش كيمشي à 8h du matin على 8 صباحا. هيا du matin. encadre les phrases minimales. قالك أطر الجمل المختصرة. chaque dimanche il va au zoo avec ses amis. هذه est-ce qu'il est une phrase minimale ou bien étendue؟ هذه c'est une phrase étendue فيها plus d'informations. فيها chaque dimanche le temps il va au zoo avec qui؟ avec ses amis. هذه فيها بزاف ديال المعلومات يعني c'est une phrase étendue ياك. دونك ما غاديش نأطرها. انا طالبين منا غير les phrases minimales. on travaille. هذه c'est une phrase minimale. on travaille نعمل. les feuilles tombent. الأوراق تسقط لا تتساقط. هذه aussi une phrase minimale. ce soir سليم et نبيل vont au restaurant. هذا المساء سليم ونبيل مشاو للمطعم. هذه c'est une phrase étendue فيها plus d'informations. صافي. réduis ces phrases pour les rendre minimales. قالك قلص من هاد الجمل باش تردها جمل مختصرة. شنو دايرين لنا لي dromadaires؟ عرفتوا شنو هما لي dromadaires؟ لي dromadaires c'est une espèce de chameau واحد النوع من الجمال. لي dromadaires avancent يتقدمون en petits groupes في مجموعات صغيرة. paisible يعني بحال متعبة ولا sur un océan de sable. un océan de sable يعني على محيط من الرمال. غادي نردوها شنو قالك نردوها مينيمال. غادي نديرو لي dromadaires avance. صافي هادي راه عندها ان سونس. غادي نحيدو هاد en petit groupe paisible sur un océan de sable. غنخليو لي dromadaires avance. يتقدمون. الجمال تتقدم. لي dromadaires كبرتها بزاف. لي dromadaires avance. صافي. les enfants s'amusent sur le sable chaud de la plage. الأطفال يستمتعون بالرمال الساخنة على الشاطئ. شنو غادي نديرو؟ غادي نخليو les enfants s'amusent. ما عندنا ما نديرو بهاد sur le sable. إلا قلنا غير les enfants s'amusent صافي كنفهمو بأن الأطفال يستمتعون. les enfants s'amusent. une fois par semaine Salim joue au football avec ses amis. une fois par semaine يعني مرة في الأسبوع سليم جو au football avec ses amis. سليم كيلعب الكرة مع الأصدقاء ديالو. شنو غادي نخليو؟ نحيدو هاد une fois par semaine ياك. غنخليو بعدا السوجي. شنو هو السوجي عندنا هنا؟ هو سليم. كتبوه هو الأول ياك.
joue le verbe. Au football avec ses amis. صافي نخليوها غير هكا راه كافيه. C'est une phrase minimale. Salim joue. Question 12 قالك ajoute هي أضف. Des groupes compléments pour former des phrases étendues. دابا هنا في هاد الاسئله اللي شفنا كاع داك لي زوبجيكتيف اللي شفنا ديال لا لوسون هما كنحققوهم في هاد التمارين. اون فراز étendue كيفاش نردوها مينيمال اي لو كونترير اون فراز مينيمال شنو هما لي جروب كومبليمون اللي نقدروا نزيدوا لها pour obtenir une phrase étendue. ياك j'ai voyagé هذه c'est une phrase كي دايره c'est une phrase minimale مختصره courte. j'ai voyagé سافرت في لو باسي غادي نزيدوا عليها معلومات وغنزيدوا عليها des éléments ou bien des compléments pour obtenir une phrase étendue. ياك يلا شنو غادي نقولوا j'ai voyagé هذا عندنا في le passé نقدروا نبداو بان complément circonstanciel ديال le temps ياك ولكن في الماضي مثلا انا غادي ندير ياك غندير l'été dernier puisque عندي هنا le passé غندير dernier يعني الماضي ياك l'été dernier الصيف الماضي ياك j'ai voyagé سافرت j'ai voyagé غادي نزيد avec ma famille مع عائلتي شتي فين سافرنا j'ai voyagé à Rabat مشينا للرباط انا والعائله ديالي فوقاش هادشي في الصيف اللي داز شتي كانت عندي une phrase courte simple réduite رديتها étendue زدت لها des éléments زدت لها le temps زدت لها avec qui j'ai voyagé زدت لها le lieu فين مشيت ياك شنو هنايا les hôtels sont complets يعني les hôtels شنو هما الفنادق sont complets يعني عامرة مليئة. غادي ندير مثلا cette semaine ياك cette semaine هي هذا الأسبوع هذا cette semaine les hôtels ياك يعني هاد السيمانة راني انا سافرت ومشيت يعني في هاد السيمانه لي زوتيل لقيتهم عامرين فين في السعيديه. هاد السيمانه لي زوتيل سون نطلع لكم شويه باش تبان لكم ياك لي زوتيل سون كومبلي. cette semaine les hôtels sont complets السعيديه. صافي هاد الاسبوع الفنادق ممتلئه في السعيديه. داكور تقدروا نتوما تزيدوا اي حاجه بغيتوها. يلا مي شير زيليف وصلنا لا فان د لا سيونس. على بروشين سيونس ان شاء الله ونتمنى لكم حظ موفق ان شاء الله الجميع. شويه ديال التركيز شويه ديال المراجعه ان شاء الله ويكون كل شيء بخير ياك. يلا على بروشين سيونس ان شاء الله تبقاو على خير.